أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم الذين آمنوا وكانوا يتقون. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. ذلك هو الفوز العظيم. ذلك هو الفوز العظيم. بسم الله الرحمن الرحيم. رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان
فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى
ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم. सुभान अल्लाह माशाअल्लाह। ये थे जनाब हाफिज नवीद चिश्ती साहब जो कि तिलावत कुरान पाक से हमारे दिलों को रोशन कर रहे थे। दुआ है कि अल्लाह पाक आपकी आवाज़ में मज़ीद बरकतें अता फरमाए और आपको लंबी ज़िंदगी दे, तंदुरुस्ती वाली नेमत अता फरमाए। बिला तख़ीर तिलावत कुरान पाक के लिए दावत देता हूँ जनाब हाफिज़ रमज़ान साहिब से, आप आएँ और तिलावत कुरान पाक से हमारे दिलों को रोशन करें। नारे तकबीर, ऐन नहीं ज़रा ऊँची बोल, नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, ऐन नहीं दो हाथ चुक के, नारे हैदरी। जनाब हाफिज़ रमज़ान साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. يا
من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله قل ما عند الله قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين
بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم सुभान अल्लाह माशाअल्लाह। ये थे जनाब हाफिज़ रमज़ान साहब जो कि तिलावत कुरान पाक से हमारे दिलों को रोशन कर रहे थे। दुरान तिलावत मेरे सियालकोट की खूबसूरत आवाज़ जनाब मोहम्मद हुसनैन करीमी साहब आप तशरीफ़ फरमा हुए, हम आपको वेलकम कहते हैं। भाई ने जिक्र किया, मेरे से फरमाइश किया कि आपने अल्लाह का जिक्र करवाना है। मेरी गुजारिश है कि ये जितने भी बंदे बाहर खड़े हैं ये पंडाल में तशरीफ़ ले आएं।